ئەمدىكى لېكسىيەمىز، ئىككىنچى لېكسىيە، ھۆرمەتلىك ۋەتەنداش. مۇشۇنىڭ داۋامى، مۇشۇ خەۋەرنىڭ، مۇشۇ ماقالىنىڭ داۋامى. باشتا نېمە دېدۇق؟ مەسىلەن، ئاسىيا شەكىللىك ياكى سوغۇق مۇناسىۋىتى ئۇرۇش شەكىللىك مۇشۇنداق بىر ۋەزىيەت بۈگۈنكى كۈندە ئاسىيانىڭ، يەنى غەربىي تىنچ ئوكياننىڭ بىر بەلگىسى بولۇپ قالىدۇ. بۇ بەلگە ئاسىياچە ناتو قۇرۇلىدۇ دېگەنلىكتۇر. بۇ كومېدىيىلىك تەرەققىيات گېئوپولىتىكىلىق ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى ئاستىدىلا، فرانسىيەدە تۇرۇشلۇق باش ئەلچى لۇ شايىنىڭ فرانسىيە مەتبۇئاتىدا ئېلان قىلغان سۆزلىرىنى ئاندىن چۈشىنىشكە بولىدۇ. دېمەك، ۋەزىيەت مۇشۇنداق شەكىللەندى. ياكى 5-ئايدا ۋەزىيەت شۇنداق شەكىللىنىدۇ. بۇ ۋەزىيەتنىڭ شەكىللىنىشىدىن خەۋەر تاپقان جۇڭگو ئاخىرى فرانسىيەدە تۇرۇشلۇق باش ئەلچى لۇ شايىنىڭ ئاغزى ئارقىلىق جۇڭگونىڭ سىياسىتى ۋە دۇنيا قارىشى، دۆلەتلەر مۇناسىۋىتى، مەيلى ياۋروپادا، مەيلى ئاسىيادا مۇشۇنداق پەيتتە لۇ شايىنىڭ ئاغزى بىلەن پۈتۈن دۇنياغا قويۇپ بېرىلدى. بۇنى ئەمدى چۈشىنىشكە بولىدۇ، دەيدۇ. لۇ شايى سابىق سوۋېتلار ئىتتىپاقىدىن بۆلۈنۈپ چىققان ئەسلىدىكى ئىتتىپاقداش جۇمھۇرىيەتلەرنىڭ ئىگىلىك ھوقۇقلۇق ئورنىنى ئېتىراپ قىلمايمىز، دېدى. چۈشەندىڭىزمۇ؟ باش دېگەندەك. ھازىر شەرقىي ياۋروپادا ۋە ئوتتۇرا ئاسىيادا دۆلەت قۇرغان دۆلەتلەرنىڭ ئىگىلىك ھوقۇقلۇق ئورنىنى ئېتىراپ قىلمايمىز دېگەندە، لۇ شايى تارىخنىڭ پەردىسى يەنە بىر قېتىم ئېچىلدى ۋە سىياسىي ئويۇن ئوينالدى دېگەن. خۇددى سابىق سوۋېتلار ئەينى چاغدا ۋېنگرىيە، چېخسلوۋاكىيە قاتارلىق شەرقىي ياۋروپا دۆلەتلىرىنى چەكلىك ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەتلەر دېگەندەك. ئەينى چاغدا ستالىن ۋە ياكى سوۋېتلار ئىتتىپاقى مۇشۇ دۆلەتلەرنى چەكلىك ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەتلەر دېگەندەك. رۇسىيە ۋە جۇڭگو ئادەتتە رەڭلىك ئىنقىلاب ئارقىلىق مۇستەقىللىققا ئېرىشكەن، بۈگۈن ياۋروپادا ئاكتىپ پائالىيەت قىلىۋاتقان بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت ۋە ئۇكرائىنا قاتارلىق سابىق سوۋېتلارنىڭ سابىق ئىتتىپاقداش جۇمھۇرىيەتلىرى بۈگۈنكى ئەمەلىيەتتىكى مۇستەقىل دۆلەتلەردىن گۇمانلانغانلىقى ۋە ئازابلىق تارىخىي نادامىتىدۇر. مەيلى رۇسىيە بولسۇن، مەيلى جۇڭگو بولسۇن، چەكلىك ئىگىلىك ھوقۇق ياكى دۆلەت ستاتۇسىغا توشمايدۇ، ئېتىراپ قىلمايمىز جۇڭگو. بۇلارنىڭ ھەممىسى بىرى ئاچچىق، ئازابلىق تارىخ ۋە شۇنداقلا بىر نادامەتتۇر دەيدۇ. پۇشايمان قىلىۋاتىدۇ دەيدۇ. مەيلى رۇسىيە بولسۇن، پۇشايمان قىلىۋاتىدۇ دەيدۇ. ئۇنىڭغا مۇناسىۋەتسىز بولسۇن، جۇڭگو، يەنە جۇڭگو بۇ دۆلەتلەرنىڭ دۆلەت بولۇپ قۇرۇلۇشىدىن پۇشايمان قىلىۋاتىدۇ. گەپ بۇ يەردىلا ئەمەس، مەن باشتا نېمە دېدىم؟ رۇسىيەنىڭ ماھىيىتى نېمە بولدى ئاشكارىلاندى، ئۇكرائىنا تاجاۋۇز قىلدى دېگەن گەپ. بۈگۈن جۇڭگونىڭ ماھىيىتى نېمە ئاشكارىلىدى ھازىر. ئۇلارنى دۆلەت دەپ ئېتىراپ قىلمىغانىكەنسەن، ئۇنىڭ مەنتىقىي زۆرۈرىيىتى نېمە؟ تاجاۋۇز قىلساڭ بولىدۇ دېگەنلا گەپ، ۋەتەنداش. جۇڭگو سەن بۇ دۆلەتلەرگە تاجاۋۇز قىلىپ كىرسەڭ بولىدۇ، مەسىلەن، ئوتتۇرا ئاسىيادا قازاقىستان، قىرغىزىستان دېگەندەك دۆلەتلەرگە جۇڭگو تاجاۋۇز قىلسا بولىدۇ دېگەن مەنتىقىنى جۇڭگو ھۆكۈمىتى ئۆزى يارىتىۋاتىدۇ، ۋەتەنداش. بۇ ئاساس نەزەرىيە تەييارلاۋاتىدۇ. نادامىتىدۇر. بۇ نادامەت ئەمەلىيەتتە سابىق سوۋېتلار ئىمپېرىيىسى دەۋرىنى سېغىنىشنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئىمپېرىيەنى ئەسلىگە كەلتۈرۈش دېدۇققۇ، ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشنى. يۈزەكى جەھەتتە تىنچلىق نامىدا كېلىشتۈرمەكچى بولىدۇ. ھازىر ئوتتۇرىغا چىقتىغۇ، ئۇكرائىنا سوۋېتلارنى ئۇرۇش توختىتىپ، كېلىشىم ھاسىل قىلىشقا كۆندۈرىمىز، ياراشتۇرىمىز دەپ ئوتتۇرىغا چىقتىغۇ. بۇ يۈزەكى ھالەتتىكى بىر ئىش دەيدۇ. ئەمەلىيەتتە رۇسىيەنى قوللاشقا ئېغىش، جۇڭگو مۇشۇ كېلىشتۈرۈش جەريانىدا رۇسىيە تەرەپتە تۇرۇش، رۇسىيە تەرەپكە ئېغىش، رۇسىيە تەرەپكە ھېسسىياتنى تەقدىم قىلىش، بۇ جۇڭگولۇقنىڭ نېمە، جۇڭگولۇقنىڭ رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتىنىڭ يادروسىدۇر ياكى بىر تۈگۈنىدۇر دەيدۇ. مەقسەت شۇ، ئۇكرائىنانى قوللاش ئەمەس. تىنچلىق بىلەن ئۇرۇشنى ئاخىرلاشتۇرۇش ئەمەس، جۇڭگوچە بولغاندا. پەقەتلا مەقسەت رۇسىيەنى قوللاش. شۇنداق، بۇ مۇناسىۋەتلەر تۈگۈنى يەنە شۇنداقلا روسىيە جۇڭگو مۇناسىۋىتىنىڭ يادروسىدۇر. جۇڭگومۇ شۇنداق قارايدۇ ئۇكرائىنا مەسىلىسىگە، شەرقىي ياۋروپا مەسىلىسىگە، ئوتتۇرا ئاسىيا مەسىلىسىگە. روسىيەمۇ شۇنداق قارايدۇ ياۋروپا، ئوتتۇرا ئاسىيا، شەرقىي ئاسىيا مەسىلىسى، يوق، شەرقىي ياۋروپا مەسىلىسىگە. پەقەت روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى ئاخىرلىشاي دېگەندە، خەلقئارا جەمئىيەتتە بۇ ئۇرۇشتىن كېيىنكى تەرتىپنىڭ ياكى ياۋروپا تەرتىپىنىڭ ياكى دۇنيا تەرتىپىنىڭ ئورۇنلاشتۇرۇشىغا كۆڭۈل بۆلۈۋاتقان بىر پەيتتە، ياكى دۇنيا ھازىر ئۇكرائىنا ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىن دۇنيا تەرتىپى، ياۋرو-ئاسىيا تەرتىپى قانداق بولىدۇ دەپ كۆڭۈل بۆلۈۋاتقان بىر پەيتتە، يەنە ئېيتساق، جۇڭگو رەھبەرلىرى ئۈچىنچى قېتىم ۋەزىپە ئۆتەش دەۋرىگە كىرىپ كەلگەندە، جۇڭگو ئاندىن ناھايىتى زور گېئوپولىتىكىلىق سىياسەتنىڭ بېسىمى ئاستىدا فرانسىيەدە تۇرۇشلۇق باش ئەلچى لۇ شايىنىڭ ئاغزى ئارقىلىق ئاخىرى ئېنىق بولمىغان پەردىلەرنى، نىقابلارنى يىرتىپ تاشلاپ، روسىيە جۇڭگو ئىتتىپاقى ۋە بۇ ئىتتىپاقنىڭ ماھىيەتلىك خاراكتېرىنى ئاشكارىلىدى. چۈشەندىڭىزمۇ؟ روسىيەنىڭ مەيدانى شۇ نېمە؟ تاجاۋۇزچىلىق. جۇڭگونىڭ مەيدانى نېمە؟ شۇنىڭغا ئوخشاش تاجاۋۇزچىلىق. بىز بۈگۈن نەزەرىيە يارىتىۋاتىمىز. فرانسىيە تۇرۇشلۇق باش ئەلچى لۇ شايىنىڭ ئاغزى ئارقىلىق تاجاۋۇزچىلىق قانۇنلۇق، ئۇكرائىناغا كىرسەڭ، تاجاۋۇزچىلىق قانۇنلۇق، ئوتتۇرا ئاسىيانى بېسىۋالساڭ جۇڭگو. بۇلارنىڭ ھەممىسى قالسا، ھازىر ئەمدى ئەڭ ئاخىر ئىلاجى بولمىغاندا قىلىچنى يالىڭاچلاش، تەۋەككەلچىلىك ۋە ياكى تاجاۋۇز قىلىش. تاجاۋۇز قىلىش ئارقىلىق تەۋەككەلچىلىكتىن قۇتۇلۇش ياكى تەۋەككەلچىلىك قىلىش ئورنىدىن قۇتۇلۇش، تەۋەككەلچىلىك قىلىش ئارقىلىق تاجاۋۇز قىلىش، ماھىيەتنى ئاشكارىلاش. مەن دېدىمغۇ، بۇلار ھازىر ئىككى ئىمپېرىيە ئۆزىنىڭ ماھىيىتىنى ئاشكارىلاۋاتىدۇ. بولۇپمۇ جۇڭگولۇقلار ئاشكارىلاۋاتىدۇ. لۇ شايىنىڭ گېپى بىلەن